السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت نال ہوسو۔ اڄ روزہ کینسل رکھیا تے اڄ اتھی پاݨی شاݨی لاوݨے، بور دے اتے کم کرݨے۔ دوستو، ایں جا کنے تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی، اے او جا ہے جتھاں آر جے مہوش آ کے اتھاں شوٹنگ کریندی ہئی، ویڈیو بݨیندی ہئی۔ تے اکثرا ویڈیو اوندیاں ہیں جا دیاں ہوندیاں، تے میں اڄ اے ویڈیو، اڄ اے جا، اڄ اے ماحول سارا تہاݙے نال شیئر کرنا۔ تساں ویڈیو دے نال نال رہسو۔ کافی عرصہ تھی ڳیا میں وی ایں ڈیرے تے اڄ پیا آنداں، جݙاں دی آر جے مہوش ڳئی ہے۔ تے پہلے او آندے ہن، اساں وی ویڈیو بݨیندے ہاسے انہاں دے کٹھے، او وی۔ تے ہݨ او وی، انہیں وی کائنا آندے ہن، تے پچھے میں وی اتھاں کائنا آندا ہمی۔ اڄ ایویں پاݨی شاݨی لاوݨا ہا، کم کرݨا ہا، تے رڑھیں فصل بالکل تیار تھی ڳئے، کتھائیں کٹائیاں تھیندیاں پن، کتھائیں تھریشر، ہیں سانگے کم زیادہ ہن۔ تے میں ایݙی اڄ ڈپٹی لا ݙتی نے کہ توں موٹر چلا، پاݨی لا رڑھ کوں، تے سارا ماحول تہاݙے نال میں شیئر کراں۔ او جا ہے جتھاں ٻہہ کے اساں اتھاں بریانی روٹی بݨیندے ہاسے، اور اے جتھاں کݨک رہدی پئی اتھاں ساری شوٹنگ کریندے ہاسے۔ اے ماحول تساں ݙیہدے پئے ہو، سارے دوست ویڈیو ݙیہدے ہن، ایں جا دیاں ویڈیو ہوندیاں۔ اے تے اے کمرہ ہوندا ہا، اتھاں اساں ویڈیو بݨیندے ہاسے، پر او تہاکوں ماحول ݙکھلیندا میں سارا۔ اے جا ہوندی ہئی، او چلھ پئی ہے تھئی۔ ایݙو اے سارا ماحول، سینری تہاکوں نال نال نظر آندی پئی ہوسی۔ تے ہݨ ایکوں تالا لڳا کھڑے، تالا کھلیندے سے، موٹر چلیندے سے، شمسی والی موٹر ہے، تے تہاکوں پاݨی وی ݙکھے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تالا کھلیندے پئے سے، تالا ڳئے کھل۔ ایݙو پہاڑی ماکھی ٻیٹھی ہے، سروں آوݨ نہیں ݙیندی۔ تے ہݨ اساں چلیندے سے موٹر۔ تے اے تھی ڳیا انویٹر، تاراں لڳیاں پن، اتھاں رننگ دے اتے زور ݙیندے سے۔ اے موٹر سٹارٹ تھی ڳئی ہے۔ ہݨ پاݨی ہوسی، پاݨی دی انتظار ہے۔ اے ڈائنمو ہے، جیڑھے ویلے جھوڑ آ ونڄے یا پاݨی زیادہ ضرورت ہووے، پیٹر نال چلیندے سے۔ پیٹر ہے ساݙے کولو سردار 32 والا ڈائنمو ہے۔ اے ڈائنمو یار میکوں یاد کائنی، گھدی تے میں آپ ہئی۔ اے شمسی پلیٹاں ہن جیڑھیاں ساݙیاں ہوائیں دے وچ ترٹ ویندین، پہاڑ دے اتے لاتھیاں سٹینڈ کائنی، نقصان تھیندے زیادہ۔ تے باقی اے لیمپ ہے پراݨے زمانے دا۔ اساں اپݨی ثقافت کوں، اپݨی اینکوں کلچر کوں، مقصد دیسی نظام ہے۔ اے اوندے نال اساں او کریندے سے، رات دا ݙیوا ٻلیندے سے۔ اوندے بعد سردار اے دستی دال مݨا بݨائی پئے سے۔ اے دستی دال مݨا ݙیہدے پیو۔ ایندے نال اپݨا اساں اتھاں شوٹنگ وی کریندے ہاسے۔ تے کوئی چیز ہووے، اوکوں دانگ یا ڳاں او کرݨا پویندا ہے، بالکل دستی نظام دا بݨیا کھڑے۔ اے وی تساں ݙیکھ گھنو۔ اے کھٹڑا ہے، اے پتیلا ہے، اے جیندے وچ ماحول بݨیندے ہاسے۔ تے میں ہݨ پاݨی لینا، کاہی چا گھندے سے۔ اے دوستو، موٹر چل ڳئی ہے تے لائن نال پاݨی ویندا پئے، کیونکہ لائن دے بغیر پاݨی اساں نہیں سکدے۔ پاݨی دا تاں گھٹ ہوندے، ترائے والے پائپ ہن، کیونکہ ولا ریتلیاں زمیناں ہن، پہاڑی علاقہ ہے، پاݨی کوں پی ویندے۔ پائپ نال نال نیندے سے، ترائے والا پائپ ہے۔ اے گھڑا ݙیہدے ہوسو اتھاں آر جے مہوش، ایں گھڑے دے نال چا کے شوٹنگ نظام ترتیب، اے پاݨی چلدا پئے۔ اڳوں تہاکوں پاݨی وی میں ݙکھلیندا کہ پاݨی کتنا ہے۔ جیڑھی پہاڑی ماکھی دا آہدے پئن نا، او چھتی تھئی ٻیٹھی ہے ہݨ گرمیاں ہن۔ اتھاں پاݨی وی پیندی پئی ہے پہاڑی ماکھی۔ اے ݙیہدے پئے ہوسو۔ پاݨی پہلے ہا کہ نہ، میں ہݨ موٹر چلائی ہے، ݙیہدے پئے ہوسو۔ اے ماکھی تسی ہئی، ولا بھڑدی ہے سارے نال۔ تے اتھاں کوئی سبزی وغیرہ رادھی سے، چوپے شوپے لڳے پئن بھنڈیاں دے، اے وی نکل اوسن۔ تے آر جے مہوش دی ہک بھنڈیاں والی ویڈیو ٻہوں وائرل تھئی ہئی، او اتھاں جتھاں چھوہر ویندا پئے اوندے پروں بھنڈیاں پٹیندی پئی، تے کافی بھنڈیاں والی ویڈیو وائرل تھئی ہئی۔ تے اے ماشاءاللہ ماحول ہے سارا، تہاݙے نال اساں شیئر کریندے پیوں۔ تے کاہی میرے مونڈھے دے اتے وے، اے سہانجݨا ہے، کافی پھلے ہن تاں ولا ایکوں او کر گھدے سے۔ اے کاٹھی کپی سے ککر دی ہواچے واسطے، اتھاں ہواچا بݨاوݨ چاہندے سے۔ سائیں چلو ہواچا ہووے، اے ٻا کھٹڑا تے ہے پیا، لیکن ہواچے دی اپݨی چس ہوندی ہے۔ اتھاں ساݙی منی ہوندی ہے جب، جیکوں اساں بلوچکی دے چ آہدے سے جب، اے ہݨ ختم تھی ڳئی ہے، ڈھہہ ڳئی ہے، ختم ہی تھی ڳئی ہے۔ او شادی میں اپݨی جلے کیتی ہے نا مر کے، ٻیاں کاٹھیاں لبھیاں کہ نہیں، جھب کوں پٹ گھدے نے۔ جھب جیڑھی ہئی، اے ٻہوں زبردست جھب ہئی اور ایندے وچ گرمیاں نہیں لڳدیاں۔ ہوا شوا آندی ہے تے ٹھڈی تھی کھڑدی ہے ماحول نال۔ تے دوستو، اے جیڑھے درخت ݙیہدے پیو، کافی درخت نے، سارے اکثرا تر میں اپݨے ہتھیں دے نال رادھن۔ تے اے جیڑھے وی ݙیہدے پیو تساں، اے ککر دا ٻوٹا ݙیہدے پیو، جوان چا کھڑے، اپݨے ہتھیں دے نال رادھے می۔ اے ٻوٹے ݙیہدے پیو۔ اور کاٹھیاں ولا وی کٹھیاں کیتی پئے سے۔ اے رڑھ جیڑھی ہے کنجی تھی ڳئی، ایندی چس کائنی۔ رڑھ دی اودا چس کائنی جݙاں دا میں چھوڑیے۔ اے ماحول تہاݙے نال سارا شیئر کریندے پئے سے۔ ٹھیک ہے نا، میں تیݙو گزردا ہی نہیں۔ اے والا جیڑھی ٻیر ݙیہدے پئے ہو نا، اتھاں ٻیر کھاندے ہاسے تاں اساں تاں ارج میں سوہݨی۔ اے ٻیر اتنا پھلدی ہے، اتنا پھلدی ہے جو ڳالھ کائنی۔ والا جیڑھے ایندے ٻیر ہوندن نا، آخری ہوندن۔ تے ہیں سانگے ایندے اساں ٹالا کینسے کٹیندے۔ رڑھ دی خدا ایں سال چس کائنی، میں آپ ݙیہدا پیاں اڄ۔ رڑھ دی یار ایں سال ساری چس کائنی، داݨا ساݙا پورا نہ تھیسی، ساکوں مُل گھنݨا پوویسی کافی داݨا، کیونکہ ایں سال رڑھ ساݙی ہک کنجی تھی ڳئی ہے۔ جیویں رولے رپڑے ہوندن برادری نال، ایویں زمین دے تنازعے ہن، ایں وجہ کنے ݙیہدے پئے ہو ایویں وے جیویں کت تھی کھڑی ہووے، نکڑی سٹی۔ بس کیا کروں، جیڑھا نصیب ہے وہی مل کے رہندے۔ تے اے ٻیریں ݙیہدے پئے ہو، اے وی اساں ہتھ نال راہیاں۔ ماشاءاللہ درخت اساں کافی رہا ڳئے سے۔ اے ہݨ رڑھ دی صورت حال ہے، ݙسو مرکا۔ بھرا ساݙے کنے پچھیجے، او آہدے میں سئیں تنگ آں رڑھ، یہ وہ، کوئی چس ہی کائنی ایں سال رڑھ دی۔ اڳے ساݙی تھیندی ہا اتھاں 160، 70 بوجھا، ہݨ صرف 60، 70 جو تھی ونڄے ولا ہی لکھ ہے۔ ہݨ میکوں پاݨی نہیں لبھدا جو پاݨی لڳا کتھاں کھڑے۔ میں لائن دے اُتے تاں آ ڳیاں، اے لائن ہے ویندی اڳوں تے پئی ہے، پاݨی ݙیکھو چلدا پئے۔ اے ساری لائن سٹی پئے سے دا، ایویں پاݨی پورا نہیں تھیندا، شمسیاں دا پاݨی ہے، بھلا ساریاں زمیناں ابھیاں ہن، پاݨی تھوڑا ہوندے۔ تے اے نواں بند ایں سال رادھے سے، ایندی وی کوئی چس کائے نہیں۔ پتہ نہیں مر کے کیویں رڑھیں راہیاں، ساکوں کوئی سمجھ کائے نہیں دا۔ میں جیڑھے ویلے کھڑدا ہمی، ماشاءاللہ میں رڑھ دی خدمت وی کریندا ہمی، خرچہ وی کریندا ہمی، رڑھ ہی ہوندی ہئی۔ لیکن ایں سال مر کے خرچہ ہی کیتے، پتہ نہیں محنت وی نہیں کیتی۔ اے سارے یکے پہاڑ ہن، پہاڑیں کوں اساں کٹ کٹ کے کݨک رہیندے سے مرکا۔ پاݨی the line ویندی تاں اڳوں تے پئی ہے یار۔ پاݨی اے اتھے ہی نکلدا پئے، ظاہر تھی ڳیا۔ اے ہے مرکا، اے سارا پاݨی ہے۔ کسی تساں ݙیکھو۔ ہݨ میں تہاکوں، ہݨ ہیں پاݨی دے نال بندہ کیا کرے یار؟ تساں توڑے سندھ دے پاݨی، نہریں دے پاݨی ہوندن، اتھاں 10 فٹ، 20 فٹ دا پاݨی ہوندے۔ اتھاں پاݨی جیڑھا کہ جھکا ہے، 200 فٹ، 150 فٹ کھندی ہی ہے، پاݨی لڳا کھڑے۔ ݙیکھو، اے تھئی پئی ہے یا کائنا، رڑھ ہی سکی پئی ہے، تریہہ فل کیتی پئی ہے۔ اے کھندی کائنی تھئی پئی، جیڑھی کھندی ادھ تھئی پئی ہووے تے ادھ نہ تھئی پئی ہووے، اساں اوکوں آہدوں ترب ڳئی ہے کھندی۔ پتہ تساں اپݨی زبان ہے کیا آہدو۔ ایݙے بقایا ہے۔ دوستو، بور کیتے سے بند، ہݨ واپسی کیتی ویندے سے دکان تے۔ تے تہاکوں ماحول ݙکھیندوں۔ اے جیڑھا روڈ ہے، کارپیٹ روڈ، چوٹی بالا ٹو سخی سرور۔ اے جیڑھے ٹاور نظر آندے پئے نے، چوٹی بالا شہر دے ٹاور ہن۔ اے آ ڳیوں دوستو، چوٹی بالا شہر دے نال۔ اے سارا ہے ماحول، اے ترتیب، اے نظام، اے ݙیکھ گھنو۔ اے خانہ بدوش وطن ہے۔ اے اڳوں ہݨ شہر شروع۔ فائنلی دوستو، میں ہݨ پہنچ ڳیا اپݨی دکان دے اُتے۔ تے وت تساں پچھسو تیݙی کت دی دکان ہے؟ دکان میݙی، تہاکوں میں ݙساں کت دی دکان ہے، تہاکوں پتہ تے ہے پیا۔ کوئی خاص دکان کائنی، ایویں ٻہݨ دا اپݨا اڈا بݨائی پئے سے۔ جیڑھے دوست احباب آندن اتھے ٻہندے سے تے ٹائم پاس کریندے سے، کیونکہ گھر یا بیٹھک تے دوست ملݨ آندن، اتھاں مناسب کائنی ہوندا۔ تے اتھاں بیٹھک تے اپݨا دکان دے اُتے ٻہندے سے، جیڑھا دوست آندے ملدے سے، ویڈیو وی بݨیندے سے۔ چوٹی بالا سخی سرور روڈ دے اُتے میری دکان ہے، کہیں کنے پچھ گھنسو غفار بغلانی کوں ملݨے، تہاکوں پورا پورا لوکیشن ݙے ݙیسن میݙا۔ تے باقی ہے کشے کائنا، اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو۔ تے ایویں محبتاں ونڈیسو، سپورٹ لازمی کریسو۔ انشاءاللہ اساں ڈیلی بیس دے اُتے ولاگز ݙیسوں، تے تساں ساݙی سپورٹ کرݨی ہے، کمنٹ وی کرݨن، تے چینل کوں وی سبسکرائب لازمی کر گھنسو۔ اوکے تھی ڳیا، ملدے سے نیکسٹ ویڈیو دے وچ۔ شکریہ۔